अस्सलाम वालेकुम व्यूवर्स, खुश आमदीद अदर वीडियो में। मैं हूं आपका होस्ट मोहम्मद तौसीफ़ और आज हम विज़िट करने जा रहे हैं उच शरीफ। उच शरीफ अपनी एक बहुत ही बड़ी हिस्ट्री रखता है। ये एक कदीम तरीन और तारीख़ी शहर है। उच शरीफ का भावलपुर से फ़ासला तकरीबन 80 किलोमीटर के लगभग है और अब हम पहुंच चुके हैं अहमदपुर में। अहमदपुर से हम निकलकर जा रहे हैं उच शरीफ की तरफ। दोस्तों, उच शरीफ सूबा पंजाब के जनूबी हिस्से का तारीख़ी शहर है। ये हेड पांजनद के किनारे पर वाक़या है और मुल्तान तो सखर मोटरवे भी उच के पास से गुज़रती है। उच शरीफ 325 ईस्वी में दरियाफ़्त हुआ। ब्रिटिश आसार कदीमा के मुताबिक ये शहर दरियाए इंडस के किनारे आबाद था। आहिस्ता आहिस्ता ये दरिया अपना रुख तब्दील करता गया और तकरीबन 18 से 20 किलोमीटर साउथ वेस्ट में शिफ्ट हो गया। 712 सेंचुरी में मोहम्मद बिन कासम ने सिंध पर हमला किया तो उच शरीफ में पड़ाव किया। इसके बाद यहाँ बेशुमार मजहबी इस्लामी बुज़ुर्गान दीन, मजहबी स्कॉलर, सूफिया, औलिया कराम और मुख्तलिफ़ ममालकों से इस्लाम की तबलीग के लिए यहाँ आकर आबाद हुए और यहीं मदफन हुए। इन बुज़ुर्गान दीन के मज़ारात आज भी अपनी असली हालत में यहाँ मौजूद हैं। ये शहर इस्लामी कदीम रवायात का मरकज़ माना जाता है। यहाँ के लोग बहुत ही अमन पसंद और मेहमान नवाज़ हैं। यहाँ ज़्यादातर पंजाबी और सराइकी ज़बान बोली जाती है। दोस्तों, इन बुज़ुर्गान दीन में से एक बुज़ुर्ग हज़रत सैयद मोहम्मद गौस बंदगी अल हसनी अल हसैनी के मज़ार पर फ़ातिहा ख़वानी के लिए चलते हैं। ये बुज़ुर्ग आम लोगों में महबूब सुबहानी के नाम से जाने जाते हैं। ये बुज़ुर्ग मुल्क शाम से यहाँ इस्लाम की तबलीग के लिए तशरीफ़ लाए। इन्होंने बेशुमार गैर मुसलमानों को मुसलमान किया और बड़े सग़ीर में इस्लाम फैलाया। तो दोस्तों, अब हम पहुँच चुके हैं महबूब सुबहानी के मज़ार के करीब और ये एक छोटा सा आगे आ रहा है बाज़ार। इस बाज़ार से हम गुज़रेंगे और यहाँ मेरे होस्ट होंगे फ़रूक भाई, जो मेरे दोस्त हैं, तो वो मुझे आगे से रिसीव करेंगे। ये बाज़ार से गुज़रते हुए हम जा रहे हैं और अभी उसको फ़ोन कॉल करेंगे और वो हमें आगे से रिसीव करेंगे। तो यहाँ खड़े होके हम कॉल करते हैं उनको। तो इतनी देर में अब कॉल की है तो फ़रूक भाई आ चुके हैं और वो मुझे मिल गए हैं। वालेकुम सलाम हजूर। ठीक है, खैरियत में? आज बैठो, आ जाइए सामने पीछे। चलो। आ जाए। बाइक खड़ी करनी है अपना पहले। तो व्यूअर्स, हम पहुंच चुके हैं मज़ार के बाहर और ये एक बाज़ार है मज़ार के बिल्कुल बाहर। और यहाँ पर ज़ायरीन और हाज़रीन जो आते हैं वो यहाँ से फूल और गजरे इस तरह की चीज़ें परचेज़ करते हैं। और बाज़ार में बच्चों के खिलौने, ज़रूरत ज़िंदगी की चीज़ें और मज़ार पर चढ़ाने वाली चादरें और बच्चों की चूड़ियाँ, बच्चों के जूते, बड़ों के जूते और इस तरह की सारी चीज़ें इस बाज़ार में दस्तयाब हैं। तो ये मज़ार का पुराना गेट है और गेट के ऊपर इमाम सादी रहमतुल्लाह अलैह का फ़ारसी में शेर नज़र आ रहा होगा। ये मज़ार का पुराना गेट था। तो अब दूसरे रास्ते से हम अंदर चलते हैं और मज़ार के अंदर की ज़ियारत करते हैं और फ़ातिहा ख़वानी करते हैं। तो ये हाफ़िज़ नसीर साहब हैं, ये हमें गाइड करेंगे और सारी मालूमात देंगे बुज़ुर्गों के हवाले से कि ये कब बरसगीर में आए और कहाँ से आए और कितनी देर इन्होंने तबलीग की। मेरा नाम नसीर अहमद है और हम यहाँ पर अभी
قدوۃ السالکین سید محمد غوث بندگی رحمۃ اللہ علیہ کے مزار پر ہیں۔ حضرت صاحب حلب شام سے تشریف لائے تھے اور یہاں ان کی 4 اولادیں، 4 بیٹے۔ سب سے بڑے بیٹے سید عبدالقادر ثانی اور ان کے بعد سید عبداللہ ربانی، سید محمد غوث ثانی، سید مبارک حقانی، ان بزرگوں کے یہاں پر مزارات ہیں۔ اور سلسلہ قادریہ گیلانیہ کا فیضان یہیں سے جاری ہوا اور ملتان کی مشہور ہستی سید موسیٰ پاک گیلانی رحمۃ اللہ تعالیٰ علیہ انہی کے اولاد سے تھے۔ اور شیخ عبدالحق محدث دہلوی وہ بھی اسی سلسلے سے بیعت تھے۔ رب تعالیٰ ان کے مزاروں پر کروڑہا رحمت۔ سید محمد غوث بندگی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ ملک شام سے تشریف لائے تھے۔ آپ نے اپنے والد گرامی سے ایک مرتبہ عرض کیا کہ مجھے ہندوستان میں جانے کی اجازت دے دیں، تو والد صاحب نے کہا بیٹا جب تک میں زندہ ہوں تب تک تو آپ نہ جائیں، لیکن میرے وصال کے بعد جہاں دل چاہے چلے جانا۔ تو ان کے وصال کے بعد سید محمد غوث بندگی رحمۃ اللہ علیہ یہاں تشریف لائے۔ حامد محمد شمس الدین رحمۃ اللہ علیہ کے مزار پر آپ پاکستانی سیاست میں اور پاکستان کے طریقت کے اندر آپ کا بہت اعلیٰ نام رہا۔ حضرت صاحب سید محمد غوث بندگی رحمۃ اللہ علیہ کے اولاد سے تھے اور آپ کو 14 سال کی عمر میں خلافت اور سجادگی کا شرف حاصل ہوا۔ آپ کی اولاد میں سے سید افتخار حسن گیلانی موجودہ اس سے سابقہ جو ہے نا MP رہے اور اس سے پہلے بھی بہت مرتبہ یہاں سیاست میں اور طریقت میں ان کا کردار رہا ہے۔ محمد غوث بندگی رحمۃ اللہ علیہ کے بڑے بیٹے سید عبدالقادر ثانی اور دوسرے صاحبزادے سید عبدالربانی اور تیسرے صاحبزادے محمد غوث ثانی اور چوتھے صاحبزادے سید مبارک حقانی اور ان کے دیگر عزیز و اقارب یہاں دفن ہیں۔ جی ہم یہاں موجود ہیں مقبرہ حضرت موسیٰ پاک شہید رحمۃ اللہ علیہ پر۔ یہ وہ مقبرہ ہے جسے ہندوستان و پاکستان کی مشہور شخصیت حضرت موسیٰ پاک شہید رحمۃ اللہ علیہ کی قبر کے لیے تعمیر کیا گیا اور کچھ اختلافات کی بنیاد پر پھر انہیں یہاں سے ان کے جسد خاکی کو ملتان شفٹ کر دیا گیا۔ حضرت موسیٰ پاک شہید رحمۃ اللہ علیہ شیخ عبدالحق محدث دہلوی کے شیخ اور مرشد ہیں اور شیخ عبدالحق محدث دہلوی اپنے پیر صاحب کے پاس حاضر ہونے کے لیے کئی مرتبہ یہاں تشریف لائے تھے 10ویں صدی ہجری کے اندر۔ تو یہ مقبرہ پاکستان کے اندر محکمہ آرکیالوجی کے پاس ہے اور پہلے اس کی عمارت بالکل ٹھیک رہی، کچھ عرصہ پہلے اس کی منہدم ہونے کی وجہ سے، عمارت مخدوش ہونے کی وجہ سے اس عمارت کی دوبارہ رینوویشن کا کام کیا گیا اور اب یہ اپنی اصلی شکل کے اندر ہے۔ مقبرے کے اندر صرف مقبرہ ہے، مقبرے کے اندر کوئی مزار نہیں ہے۔ یہ مقبرہ 8 پہلو ہے، یعنی اس کے 8 کونے ہیں اور فن تعمیر کا یہ ایک بہترین نمونہ ہے اور یہ جو انداز تعمیر ہے یہ ملتان، دہلی اور وہاں کے مقبروں سے ملتا جلتا ہے۔ ایک طرف مزار شریف اور دوسری طرف جامع مسجد ہے۔ یہ مسجد کافی خوبصورت اور پرانے طرز و تعمیر کے انداز سے بنائی گئی ہے۔ مسجد اور مزار کے احاطے سے باہر نکلتے ہی بازار شروع ہو جاتا ہے۔ بازار میں مختلف اقسام کے بہترین کپڑے جن میں مقامی سطح پر تیار کی گئی چنری اور چنری کے سوٹ اور دیدہ زیب کلر اور مقامی سطح پر ہینڈ میڈ چھبییں جنہیں ہم چنگیرے بھی کہتے ہیں دستیاب ہیں۔ اور نیکسٹ ولاگ میں آپ دیکھیں گے سید جلال الدین سرخ پوش رحمۃ اللہ علیہ کے مزار کو۔ اور آج کا ولاگ یہیں ختم کرتے ہیں۔ اگر میرا یہ ولاگ پسند آیا ہے تو لائک، سبسکرائب اور شیئر کریں۔ تب تک اپنا بہت سارا خیال رکھیں۔ اللہ حافظ۔